بسم الله الرحمن الرحيم. كما وعدتكم بشأن دروس اللغة الفرنسية، نعتذر على الوقت اللي خذيته في تحضير الدروس. جيت نفهمكم فقط في لو برانسيب تاع الدروس. انا هدفي اني نعاونكم اولا باش تتخلصوا من العقدة تاع اللغة الفرنسية من خلال دروس نبدا لكم فيها من لا باز اي من الالفابي. ثانيا والاهم بالنسبة لكم كطلاب سنة ثالثة احرار او نظاميين، نحط لكم دروس تخص لو بروغرام تاعكم. اذا نبداو على بركة الله. durant cette année ان شاء الله راح نشوفوا 3 types de discours ou là 3 types de textes. Le premier chapitre اول مجال هو le texte historique. لازم نعرفوا ساعة c'est quoi un texte historique. Le texte historique c'est un texte اللي يحدثنا على أحداث تاريخية اللي هما des faits d'histoire ou bien un témoignage historique يعني شاهد تاريخي. واحد حضر مثلا الثورة التحريرية ويجي يحكي لنا دركا على مصر في الثورة وفي les événements تاع الثورة التحريرية، يعني أحداث تاريخية وشاهد تاريخي des faits d'histoire et un témoignage historique. لازم نعرفوا les caractéristiques d'un texte historique يعني خصائص النص التاريخي باش كيجيكم un texte تقدروا تعرفوه اسكو c'est un texte historique ولا ها. نبداو من الخصائص. الخاصية الأولى هما أسماء العلم ولا les noms propres. les noms propres قادر يكونوا des noms de personnes يعني أسماء أشخاص ولا des noms de lieux اللي هما des villes ولا des régions. les personnes نعطيكم des exemples، مثلا يقول لكم مصطفى بن بولعيد، الأمير عبد القادر. وقادر يكونوا حتى أسماء universelle يعني شهدوا الحرب العالمية الأولى الحرب العالمية الثانية كما يقول لكم هتلر ولا أي واحد. ولا قادر يكونوا دي ليو اللي هما أماكن تاع لي فيل ولا تاع لي ريجون. لي فيل سطيف اللي صرا فيها احداث 8 ماي 1945 ولا دي ريجون مثلا لو نور قسطنطينوا اللي هو الشمال القسنطيني. يعني لي نون بروبر يقدروا يكونوا دي بيرسون اسماء ولا دي ليو دي فيل ولا دي ريجون. عندنا لي دات مثلا كما قلت لكم مثلا 8 ماي 1945 ولا 5 جويلية 1962. المهم أحداث تاريخية اللي صارت في الماضي. ثالث حاجة اللي هي les événements marquants. les événements marquants هما les événements correspondant les dates اللي كنا نحكيو عليهم. كي يقولكم le 5 juillet على بالنا بلي تاريخ استقلال الجزائر اللي هي la date de l'indépendance. هذو الزوج en général يكونوا مع بعضهم les dates et les événements marquants. بعد ما عرفنا c'est quoi un texte historique و les caractéristiques اللي هما الخصائص d'un texte historique، نوصلوا les temps employés dans un texte historique يعني الأزمنة اللي نستعملوهم في النص التاريخي. عندنا des temps passés et un temps présent. les temps passés عندنا le passé simple le passé composé et l'imparfait. هاد les temps عندهم des buts ولا أهداف. مثلا le passé simple et le passé composé ils sont utilisés pour raconter des histoires dans le passé يعني تحكي على أحداث صارت في الماضي. هنا لازم نعرفوا les terminaisons تاع chaque temps. هذو راح ندير لكم دروس وحدها أبار اللي لازم تفرجوه من البداية للنهاية باش تعرفوا les terminaisons و les moments اللي نستعملوا فيهم هاد le temps. عندنا l'imparfait le but تاعو c'est la description يعني الشرح. le temps présent c'est le temps le plus dominant في le texte historique يعني كي يسقسيكم en général الإجابة تكون le temps utilisé ou la employé dans un texte historique تكون le présent de l'indicatif. راح يسقسيكم علاه ولا le but تاعو الهدف c'est quoi pour actualiser les événements يعني les événements اللي صراو في le passé يحكي عليهم على أساس راهو عايشهم دركا باش يقدر يحسسنا. كما ذكرت le présent de l'indicatif le but تاعو c'est actualiser les événements يعني les événements اللي صراو في le passé نعاودو ردوهم في le présent باش نحسو بالقيمة تاعهم وبلا valeur تاعهم.
La valeur de le présent, c'est historique. يعني نقولوا le temps dominant dans le texte, c'est le présent de l'indicatif et sa valeur est historique. هذه لازم تعرفوها مليح. وصلنا الرابع نقطة ولا le quatrième point اللي هي la visée communicative الهدف من النص ولا هدف الكاتب من هذا النص. La visée communicative dans le texte historique est informative. معناتها l'auteur il informe les lecteurs يعني راهو يخبرهم راهو يحكي لهم يحدثهم على وقائع صارت في الباسي يعني la visée elle est informative ولا le but c'est d'informer وهذه une question اللي بزاف تجي في الباك. Le but ou bien l'intention but objectif هذو كامل la réponse تاعهم c'est informer وهما يساويو la visée communicative. معناتها كيسقسيك يقولك c'est quoi la visée communicative يعني c'est quoi l'intention, c'est quoi le but, c'est quoi l'objectif de l'auteur dans le texte. La réponse c'est informer. الإجابة هي informer. آخر نقطة في الدرس تاعنا le cinquième point l'objectivité et la subjectivité dans le texte. L'objectivité ça veut dire l'auteur il est présent ou bien absent dans le texte. Objectif il est absent, subjectif il est présent. عندنا نقاط ولا خصائص نقدروا بيهم نعرفوا بلي le texte l'auteur il est objectif يعني absent ou la subjectif il est présent dans le texte. نبداو بلي marques d'objectivité. أول حاجة c'est les phrases nominales يعني الجمل تاعنا تكون اسمية وما تكونش فعلية. عندنا le pronom indéfini en نلقاوه بكثرة لو ان يعني ما يحددلكش شكون راهو يهضر في لو تكست ولا شكون راهو عايش في لي زيفينمون اللي راهو يحكي عليهم لو تكست. لو ان يحكي لك على ضمير غائب وما على بالناش اصلا على من راهو يحكي يعني لو كان نلقاو لو ان يعني l'auteur est absent dans le texte. عندنا les marques de subjectivité اللي هي l'auteur elle est présent dans le texte. عندنا أول حاجة هي les indices d'énonciation. Les indices d'énonciation عندنا les pronoms personnels كيما le je, le nous. je يعني راني نحكي أنا مثلا أنا راني نحكي دركا نقول لكم أنا يعني le je. le nous يعني على un groupe مثلا أنا وزميلة تاعي ولا أنا وأي وحدة نقولوا le nous يعني نحكيو على رواحنا حنا. ولا les adjectifs possessifs les adjectifs كيما le mien كيما هاد الورقة نقولوا la mienne c'est une feuille elle est la mienne يعني تاعي أنايا نحكي على حاجة تخصني. ولا le mien ولا le nôtre نحكي على حاجة تخصنا حنا في جماعة. المهم هادو كامل des adjectifs possessifs يدلوا على أنه l'auteur il est présent dans le texte. On a les révélateurs de l'opinion de l'auteur. Par exemple, يقول لكم je pense que ولا à mon avis يحكي على روحه يمد رأيه الخاص الرأي الخاص للكاتب. وعندنا وهذه طرحت في البكالوريا la terminaison en هذه تدل على le nous كي نصرفوا un verbe du premier groupe مع الضمير nous نديروا la terminaison en يعني هذه لو كانت تلقاوها بكثرة يعني تدل على la subjectivité de l'auteur يعني la présence de l'auteur dans le texte. هنا نكون وصلنا لنهاية الدرس تاعنا اللي هو le texte historique. حاولت يكون ملخص بقدر الإمكان لأنه راح ندير لكم les questions les plus fréquentes في le texte historique الحاجة اللي راح تهمكم انتوما beaucoup plus باش تقدروا
pour pouvoir répondre à les questions تاعكم في les examens. ما يهمكمش دركا سي فري تحبوا تجيبوا une bonne moyenne دركا وتحبوا تتعلموا لو فرونسي في ان جور ولا، مي هذه حاجه ما تصراش. دونك تقدروا تبداو من دركا شاك جور ولا شاك سيمين باغ اكزومبل ديروا 2 جور في لا سيمين اللي ديروا فيهم une révision générale على لو فرونسي. نبداو بوتيت ا بوتي حتى نوصلوا لوبجيكتيف تاعنا اللي هي une bonne note في l'examen de bac. دونك الدرس تاعنا كملناه. دوك نبريباري دوك في لو بروشان في لا بروشين فيديو راح نحط لكم لي كيسيون لي بلو فريكونت وندير لكم الاجابات مع الشرح المفصل، وهذوك هما لي كيسيون اللي يجيكم بوكو بلوس الباكالوريا. وهذوك دي كيسيون اللي كنت ديجا نحيتهم من دي سوجي دو باك اي تو. نقولكم بالتوفيق وما تخلعوش وريفيزي بيان اي بون كوراج.